تری دډیر خوش قسمتو جدائی شوا سبحان الله ادا صدیق عمر عثمان علی سینو کی اور پیدا دکنی لوری رڼای شوا بشک زفیر گلا خاتم شکر د مولا کړنو چی نصیب دے د خواجہ سیب زیبائی شوا ډیر سنا صفت د الہ غنی سبحان نشانی ورکڑے د خواجہ سیب الرحمن نشانی ورکڑے د خواجہ سیب الرحمن ډیر سنا صفت د الہ غنی سبحان نشانی ورکڑے د خواجہ سیب الرحمن نشانی ورکڑے د خواجہ سیب الرحمن ارسنا صفات الہ غنی سبحان نشانی ورکڑے د خواجہ سیب الرحمن نشانی ورکڑے د خواجہ سیب الرحمن ادوی دختے پا فضل آئے دی مخلوق لہدایت کوي اشپا ورزی لگیاوی دحن فی مسلک خدمات کوي اشپا ورزی لگیاوی دحن فی مسلک خدمات پر ورکڑے دے اللہ دغه کاروالا نشانی ورکڑے دے خواجہ سیب الرحمن نشانی ورکڑے دے خواجہ سیب الرحمن ارسنا صفت الہ غنی سبحان نشانی ورکڑے دے خواجہ سیب الرحمن نشانی ورکڑے دے خواجہ سیب الرحمن ارسنا صفت الہ غنی سبحان نشانی ورکڑے دے خواجہ سیب الرحمن نشانی ورکڑے دے خواجہ سیب الرحمن کلے غوث اعظم دے بظاہر باطن علمون کی کلے غوث اعظم دے بظاہر باطن علمون کی گی اضافی ہر ورځ په برکتونو کی کی اضافی اضافی ہر ورځ په کراماتو بار ورکڑے دے اللہ دغه کاروالا نشانی ورکڑے دے مرشد سیب الرحمن نشانی ورکڑے دے یا سیب قدر دالا یا سیب قدر دالا یا سیب قدر دالا ارسنا صفت الہ غنی سبحان نشانی صفت الہ غنی سبحان نشانی ورکڑے دے خواجہ سیب الرحمن خواجہ سیب الرحمن سے موردانیو شریعت باندې رنیو مسیف یاگو خواجہ سیب الرحمن صاحب نظر دے پابند شریعت پہر زبانیو دا خواجہ سیب الرحمن صاحب نظر دے پابند شریعت پہر زبانیو مورد غوث الزمان دے پلاہور کے مجدد غوث الزمان نصب درداریو ارسنا صفت الہی غنی سبحان نشانی ورکڑے دے خواجہ سیب الرحمن ارسنا صفت الہی غنی سبحان نشانی ورکڑے دے خواجہ سیب الرحمن لا رحمت اللہ ماشاءاللہ